سئیں شہید محمد ظفر حسین ولد ڄام محمد اسمیل، کونسلر بستی لاڑکی۔ اے ہے وے لاڑکی۔ اے جوان آیا کھڑے، اپݨا کوئی گابا شابا چئی ودے، باقر بھونکی۔ اللہ ڄاݨے کون بشر ہے، کون سچا ہے، کون جھوٹا ہے، لیکن تساں چھوڑو، انجوائمنٹ کرو، ݙیکھو پورا ایچ ڈی دیہاتی ماحول۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، ݙیہدے پیو سو تساں اے گھر سامݨے آلا۔ میں آں ہیں ٹائم کندائی، اتھاں دریائے سندھ دا پاݨی ٻاہر نکل آئے۔ تے ݙیکھو انہیں دوستو، انہیں دے شودیں دے گھر ݙیکھو، چودھار پاݨی ہے، صحن تے وی پاݨی ہے۔ تے لیکن گزر بسر کیتی پین۔ میں ڈھیر ݙیہاڑے تھی ڳن ویڈیو کائنا بݨائی ہم، تے میں کہیا اڄ ویڈیو کیمرہ کڈھیم، تے میں کہیا اڄ یار ویڈیو بݨیندوں، اڄ بݨیندوں دریا دی۔ لیکن میں اڳوں آیا تے ݙٹھیم اے تاں علاقہ ٻݙیا پئے، چودھاروں ݙیہدے پیو سو، گھر ہن تے چودھاروں ہی دے پاݨی کھڑے دریا دا۔ اے ہے کندائی دا علاقہ۔ دریا مشہور تھیا کھڑے اڄ کل جیڑھا 180 مینہ آلا، ایں تہاکوں ݙسوں چا 180 مینہ بے جیڑھے نا، ٻوسݨ وغیرہ تے ایئں ٻدھ ہن لوکیں دیاں۔ تے اے اوہو علاقہ ہے وے، سامݨے دریا ہے وے تے سامݨے او علاقہ ہے وے، او سامݨے ݙیہدے پیو سو تساں۔ تے اے ہے وے علاقہ کندائی دا۔ چودھار پاݨی ہے، چودھار۔ اے لاڑکی وی سݙیندے نے، لاڑکی دے مکان تے میں آ ڳیاں۔ مشہور ہے اتھوں دا اے قوم، اے وستی لاڑکی۔ بیلنس میݙا کجھ آؤٹ ہوسے کیونکہ سڑک ترٹی ہوئی ہے، بھنی ہوئی ہے۔ تے موٹر سائیکل کوں سنبھالݨ اوکھا تھیندا پئے۔ ایہو جے گھر دوستو پراݨی ثقافت کوں اجاگر کریندن۔ اے ݙیہدے پیو سو جیئں تساں اے گھر ہے سامݨے، کوٹھی ہے، ہک دیرہ ہے جیئں کہ اے ݙیہدے پیو سو پاݨی یکا پھیل چکی ہے دریا دا، ٻاہر نکل آئے۔ تے انٹرسٹنگ ویڈیو ساݙی تھیوݨ آلی ہے۔ میں ہیں ٹائم آ ڳیاں لاڑکی۔ لاڑکی کندائی دا ہک علاقہ ہے، ٻہوں ہی خوبصورتی دا حامل اے علاقہ ہے۔ اتھاں پراݨے گھر، نال ایݙوں دریا، ایئں محسوس تھیسے تہاکوں جیئں کہ جے کوئی اساں کوئی ادر کنٹری وچ آ ڳیوں۔ لیکن ہے دیہاتی علاقہ، غریب علاقہ ہے، پسماندہ علاقہ ہے۔ تے میں کہیا جی موبائل اپݨا چاتم، ڈھیر ݙیہاڑے تھی ڳن ویڈیو کائنا بݨائی ہم۔ تے میں آکھیا دوستیں کوں اڄ ݙکھاؤں ارد گرد دا علاقہ، اے ہے وے لاڑکی۔ اوہے پراݨے گھر، پراݨی ثقافت، اوہے ݙاݙے بابے آلے کوٹھے، پراݨے چھتوں، اوہے پراݨیاں شتیر، کڑیاں شتیر تے تر وغیرہ۔ اے پراݨے گھر ہن۔ ایݙوں دریا ہے وے، ݙیکھو اے دریا بالکل بند دے نال لڳا کھڑے، دریائے سندھ ہے وے۔ اے سامݨے تساں جیڑھا علاقہ ݙیہدے پیو نا، اگر تہاکوں نظر آندا پئے تے اے وے پار کچے دا علاقہ جیڑھا مشہور تھیا کھڑے، ایئں بدنام کر ݙتے نے۔ ٻہوں ہی خوبصورتی دا اے حامل علاقہ ہے۔ اینکوں خان واہ سݙیندن، اینکوں خان واہ سݙیندن، دریا دے پار جیڑھا 180 مینہ آلا رپھڑ لڳا وڄدے اڄ کل۔ تے اے ݙیکھو تساں، ٻال چھوٹے چھوٹے پاݨی دے وچ ودن۔ اے ہے وے لاڑکی، اوہے تر آلے گھر، پراݨے گھر۔ تے دریا بالکل چڑھیا پئے۔ اے ݙیکھو، اے پاݨی پھیل چکی ہے۔ اے ہن وے تر آلے گھر، پراݨے گھر۔ اے ݙیہدے پیو سو۔ اے پسماندہ علاقہ ہے، مستحق لوک ہن، غریب ہن۔ اوویں تاں ساݙا سارا پاکستان ہݨ غریب تھی چکیا ہے۔ اے وی کھڑے وے جوان، تے اللہ دی مخلوق ہے بھائی۔ اے پاݨی ݙٹھے وے ٻاہر نکل آئے۔ لوک بس اپݨی زندگی گزر بسر کیتی پن۔ حالات انہیں دے ہوندے اوکھے ہن۔ کیا انہیں دیاں خوشیاں؟ پیزے برگر تاں نہیں کھاندے ٻیٹھے اے لوک۔ اے ݙیکھو، اے دریائے سندھ ہے وے۔ اڳی تے میں تہاکوں رستہ ݙکھینداں۔ میں اتھاں ہک شے ݙٹھی ہم دوستو، اتھاں میں کھجیاں ٻہوں ݙٹھے ہم۔ کیا؟ اے ݙیہدے پئے ہوسو تساں، کھجیاں ٻہوں ہن۔ نہ تے ساݙے علاقے سیت پور دے وچ تقریباً کھجیاں ختم تھی چکے ہن۔ سڑک تھوڑی جئی ترٹی بھنی ہوئی ہے، اے ݙیہدے پئے ہوسو کھجیاں لݙیاں پئین۔ اے ساری کھجی ہی کھجی ہے ہیں علاقے دے وچ۔ اے ݙیکھو۔ کھجی ساݙے علاقے سیت پور دے وچ، خان گڑھ دے وچ تقریباً ختم تھی چکی ہے، لیکن ایݙے کھڑن دیہات دے وچ۔ اے ہے لاڑکی، کیا ہے؟ لاڑکی دا علاقہ۔ میں اندروں پاندا ایں وستی دے وچ، تہاکوں اندروں وستی دا ماحول ݙکھینداں۔ دا ٻوٹا، کیدا ٻوٹا؟ لئی دا ٻوٹا۔ اے 30 سال پہلے ہوندے ہن، لیکن ہݨ ختم تھی چکے نے۔ لیکن ہیں علاقے دے وچ ایہو جے ٻوٹے ڈھڳ ڳئے نے، اے ݙیہدے پئے ہوسو۔ فل HD دیہاتی ماحول ہے، صاف ستھرا ماحول ہے۔ اے خاص کر میری، سوہݨا جا دربار ہے، اللہ دے رنگے ہوئے، تہاکوں میں ݙکھا ݙینا۔ اے دربار ݙیکھو، اے پتہ نہیں دربار ہے کیندی۔ ہاں، اے دربار وے چھوٹا جا۔ اے وے سید محمد ظفر حسین مرحوم، اے شہید ہے۔ ݙیکھو، اتے اللہ دے جتھاں وی ہوسن نا رنگے ہوئے، او رنگے ہی ہوسن۔ اللہ انہیں کوں رنگیندے منویندے۔ تے اے دوستو لاڑکی ہے وے، خاص کر میݙے جیڑھے پردیسی بھرا کھڑن، اے ہنائیں واسطے چلو یار۔